منا یک چیزے شری، یک شکے شری گندگ ات۔ گلزار امام ءِ پریس کانفرنس ءِ توکا، گلزار امام انگا بلوچے ءَ۔ گلزار امام وتی پریس کانفرنس ءِ توکا بلوچ راجی جنز ءِ واسطہ آئی ءَ ریسپیکٹ است۔ گلزار امام استیں زانگا ہا کہ آ بایدیں اے جاگہ ءَ اے مقام ءَ مہ بوتیں۔ گلزار امامی لبز، گلزار امامی چم و گلزار امامی بازیں سوالانی جواب اے گپ ءَ گشینگا اتاں کہ آ انگا سرپد بی کہ بلوچ راجی جنز حق ءِ سرا ایں۔ آئی ءَ انڈائریکٹلی سک باز چیز وتی مردمانا سرپد کنگ ءِ کوشش کو۔ آئی ءَ بازیں سوالانی جواب ءِ توکا مارا اے سرپد کنگ ءِ کوشش کو کہ آ مجبور ایں، آ بے بس ایں، آ بے وس ایں۔ ما اے مجبوری ءِ احترام ءَ کئیں۔ و ما اے گپ ءَ چہ صدق بوتوں کہ گلزار امام ءِ وڑیں انسانی سرنڈر کم از کم کت نہ کن۔ اے استیں لائیو ءِ چارگ ءَ رند ما اے بلوچیت ءِ سرا کم از کم انکار کت نہ کئیں۔ لازمی راج دپتر منی جسٹیفیکیشن ءَ بلکہ مزوری، انسان پرشت کناں، انسان مجبور بوت کناں، انسان نزور بوت کناں، انسان کمزور بوت کناں، بلے مجبوری مجبوری ہے، کمزوری کمزوری ہے، نزوری نزوری ہے، ایشی ءَ تو جسٹیفائی کت نہ کنے۔ بلے گلزار امام، مثال ءِ ہبرا آئی ءَ مارا حال دا کہ آ ٹیم ءَ جیل بوتہ، بازیں پارلیمانی سیاستدانے گوں ملتا گوں۔ آئی ءَ وتی تقریر توکا مارا حال دا کہ آ ٹیم ءَ جیل بوتہ، آئی ءِ برین واش کنگ ءِ کوشش کنگ بوتہ، آئی ءَ را سرپد کنگ ءِ کوشش کنگ بوتہ، آئی ءَ را لٹریچر دیگ بوتہ، آئی ءَ را مردمانی گوما ملاقات پرماہگ بوتہ۔ گلزار امام ءَ انڈائریکٹلی مارا حال دا کہ آئی ءِ گوم، اے کارے کنگ ءِ توکا پارلیمانی سیاستدانانی یک بلاہیں رولے است۔ آئی ءَ صاف صاف وتی انٹرویو توکا گو کہ من بازیں آئین ءِ توکا کار کنوکیں مردم، انو آئین ءِ توکا کار کنوکیں مردم کئی زیاں چونیں نہ چہ پیما، بلے گلزار امام وتی درائیں پروسیس ترا حال دا۔ اے چوشیں توکا پدا دگہ مستریں شری من ترا حال دے کوشش کہ یک مردمے 15 سال، 16 سال بلوچ راجی جنز ءِ تہا یک اہمیں کردارے ادا بکن، آ صرف 6 منٹی، 7 منٹی پریس کانفرنس کن۔ یک مردمے ءِ کرا گوشگ ءِ دنیا و جہان ءِ استیں قصہ بہ باں، آ صرف 6 منٹی، 7 منٹی کانفرنس کن۔